እግዚአብሔር ታዝገበራ ማዓልቲ እዚኣ ተባይሉ ተጻሒፍሎ ባድማ ክንሕጎስ ባህክብለና ነው ነዘነ እግዚአብሔር ፈቃድ እዩ እግዚአብሔር ይመስገን አምላክና ነመስግን አሕዋተይ ሃሌሉያ ሃሌሉያ ትባህ ዘብል ቦታ ዕፃ ዘበጽ ዝገበረ እግዚአብሔር ሃሌሉያ ንሱ ምሳና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ አንጊሩ ተሰኪሙ ሃሌሉያ محرته زي ودا فقره زي ودا أبز زبصحنا እግዚአብሔር ይመስገን አምላክና ነመስግነው እተዘመስግነኒ ንሱ ይኽብረኒ ከም ዝተባህለ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ዘእመና ከናፈር ሃሌሉያ እግዚአብሔር ዘመስግና እግዚአብሔር ልሳን ሃሌሉያ ነመስግነው እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ወዕለቱ እንደዘከርና ምሕረቱ እንደዘከርና ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ነመስግነካ አለና ሃሌሉያ ነመስግነካ አለና ታልዑል ሃሌሉያ ዓቢ ኢኻን ስኻን ብላለና ፍልጹን ኢኻን ስኻ ሃሌሉያ ድንቅን መስተክርን ጌርካ ዝፈጠርካና እግዚአብሔር አዚና ነመስግነካ አለና ሃሌሉያ ረቤት እግዚአብሔር ንኺድ ምስ በሉን ዝተሐጎስ ሃሌሉያ ካብ ዝበለን ላዕሊ ሓጎስ የለ ሃሌሉያ አቤት አምላኽ ዝርከብ ሓጎስ ንኹሉ ግዜ ዝኸውን ሓጎስ ሃሌሉያ ዘላኢታ ዘለዎ ሓጎስ ናይ እግዚአብሔር ሓጎስ እዩ ካልእ ኩሉ ይዝውዳእ ሃሌሉያ ዝደለናዮ ዘበለ ኩሉ ምስ ረኸብና ንውዳእ እዩ እግዚአብሔር ይመስገን ናይ አምላኽ ሓጎስ ግን ሃሌሉያ ዒላ ይፈልፋል እዩ ሃሌሉያ ዝሓጎስ እዚ ካብ አምላኽ ስለ ዝረኸብናዮ ካብ ንሪኦ ካብ ንሰምዖ ዘይኮነስ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ካብ ውሽጢ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ንሱ ምስ መፀ ሃሌሉያ ሃሌሉያ ዝምህረኩም ዘበለ ኩሉ ከዘክረኩም ናብ ዘሎ ሓቂ ድማ ክመርሐኩም አነ ድማ ክሳዕ መወዳእታ ዓለም ብዛኹም ዝበለ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ንሱ እዩ መፀናኒዕና ሃሌሉያ ባህ ዝብለና ብኡ እዩ እግዚአብሔር ይባረክ ዝሕጉስ እንተሎ ንሱ ጥራይ እዩ ብስራት እንተሎ ንሱ ጥራይ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ነመስግነካ ኣለና መንፈስ ቅዱስ ተመስገን ሃሌሉያ ተመስገን ተመስገን ጀካ ምስጋና ካልእ ቋንቋ የብልና ንዓኻ ዝኸውን ሃሌሉያ ሃሌሉያ ቃላት እዚ ምድሪ ኣይገልፀካን እዩ ሃሌሉያ ናይ እዚ ምድሪ እዚ ሓሳብ ኣይገልፀካን እዩ እንተ ዘመርና ብኡ ኣይውዳእን እዩ እንተ ተዛረብና ብኡ ኣይውዳእን እዩ ግና ተመስገን ንብለካ ኣለና ተመስገን መንፈስ ቅዱስ ሃሌሉያ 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 እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ጎይታ ነታ ሳምራዊ ሰበይቲ ዝበላ ሃሌሉያ ኢየሱስ ድማ ህያብ አምላኽን እትዘስትየን ዝብለክ ዘሎ መን ምዃኑ እንተትፈልጥስ ንስኽዳ መለመንክዮ ነይርኪ ንሱ ከዓ ማይ ህይወት መሃበክ ነይሩ ኢሉ መለሰላ ሃሌሉያ እዛ ሰበይቲ እዚኣ ድማ ከም ንፈልጣ ኩሉ ግዜ ማይ ክትቀድሕ ትኸይድ ዝነበረት ሰበይቲ እያ ሃሌሉያ ሃሌሉያ እታ ሰበይቲ ድማ ጎይታይ መቕድሒ የብልካን ኢላቶ ስዒላ ድማ ዓሚቕ እዩ ድማ ህይወት ደኣ ካበይ ክትረኽቦ ኢኻ ንስኻዶ ካብቲ ነዚ ዒላ እዚ ዝሃበና ንሱን ምስ ደቁን ማሉን ካብኡ ዝሰተየ ኣቦና ያዕቆብ ተዓቢ ኢኻ በለቶ ኢየሱስ ድማ ክመለሰላ ካብዚ ማይ ዝሰቲ ዘበለ መሊሱ ክፀሚ እቲ ኣነ ዝህቦ ማይ ዝሰቲ ግና እቲ ኣነ ዝህቦ ማይ ካብኡ ንዘለኣለም ህይወት ዝፍልፍል ዓይኒ ማይ ክኸውን እምበር ንዘለኣለም ማይ ክፀምእ ኢሉ እግዚአብሔር ይመስገን ንሳ ትሪኦ ዝነበረት በቃ ከይዳ ናኡ ማይ ትቐድሕ ነይራ ሃሌሉያ ሓደ ነገር ድማ ትምካሐሉ ነይሩ ሃሌሉያ ንሱ ድማ ኣቦና ያዕቆብ ሃሌሉያ እዚ እስከመይ ጌርካ ክትክእሎ ይኽእላቶ ሃሌሉያ ብዝርአ ነገር ስለተኣምን ነበረ ሓደ መቕድሒ የብልካን ትዒላ ድማ ዓሚቑ እዩ ሃሌሉያ ከመይ ጌርካ ዳኢኻ ነቲ ማይ ህይወት ክትረኽቦ ኢላቶ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ካብዚ ማይ ዝሰቲ ግን ሃሌሉያ መሊሱ ክፀምእ እዩ እቲ ኣነ ዝህቦ ማይ ግን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ንዘለኣለም ኣይክፀምእን ኢሉ ሃሌሉያ እቲ ማይ ዘይኮነስ እቲ ዒላ ማይ ከም ዘገድስ ሃሌሉያ እቲ
توهبت زي كونس توهبي كم زقدس هاليلويا أزي هاليلويا كابزي أزينا نمهار حواتي هاليلويا كله يودع هاليلويا هاليلويا نايجزي أبير نجر كن أيودعني هاليلويا لو مدم ما زلنا نجرنا هنا خودع شعر ما جزي أبير كجمر هاليلويا نهنا زلنا نبلو كله مستودع هاليلويا هاليلويا نقوم أزقنا سبق زي أبير كم زركبل هاليلويا بزح هاليلويا أبنة تتمز حق قدس هلنا أمتى سبيت دم زحزح زبلا زنبرك هاليلويا جنزبا دمان زلو جنزبا دمان خمس ودت جنزبا تزيت ود نيراكو أبتم كحتا بزح نقدر كتب المخالف نيرا قال نبلو أبي وطن حواتي بزح هاليلويا هاليلويا جنزب خون خيريو تمرت خون خيريو ولاد وك خون خيريو هاليلويا هاليلويا إذا مستودع جن هاليلويا تزي ودا نجرجن نيجزي أبير نجر مخانو خليطة هاليلويا بز زمن زخن رئيو خلنا ناس هاليلويا أبينا حكيم يا بتيحات خون أبينا يسبيع بك أردون أنت تجبر كحشني إلى أن دخلت يسب هاليلويا حسب تقبل زخدت بين سمعني هاليلويا أزي مخان مس أبيا جن أقومت يا زي أبير مسجد هاليلويا هاليلويا زي أبير اتنا زلنا ما يودع زي أبير اتفلفل علاجن هاليلويا نسو أوش أنا خفلفل مخنياتو فاتي هاليلويا إذا خبز ما يزت زبلس كتأمي أو قبل خلص أبز علم زن ستيون رخور سلزليكم إلو هاليلويا كاب علم نقبله بزح نجرالو تصبو زمسل جن يودع هاليلويا علاجن كل مجزء يزفلفل ما يجن ودع إلو هاليلويا خبز ست زبله كله دم مليسو كتأمي نحج زي كونس ندقنا كتأمي هاليلويا أنا زهو ما يست جن هاليلويا مليسو أيتأمن يا هاليلويا فالحفال ما إلى ما يدم أقول له إلو زي أبير يبارك هاليلويا هاليلويا زي أبير أملاخنا يسوس كمزا سبيتي كمزا سامراوي سبيتي هاليلويا حدا مقدحية بالكاني لا بقى خزرزر جميرة هل أيضا ما زي إلى رحوقي بقى همي أكتركو بيت قلنكا كم يجر كالي أخا خطرخو السخادو هاليلويا هاليلويا كبتي أبونا يقوم مسمالون مسدق أنزستيو هاليلويا زستينا دماكم إيكا كاودو تعبي إيكايلاتو خواتي هاليلويا تخاف سلومون زعب جن أما أكلنا له تخاف يعقوب زعب جن أما أكلنا هالو هاليلويا جزي أبير مسجن هاليلويا زتودعنا زتحللنا هاليلويا تصفى زسألنا له هاليلويا قد صبرنا سلام زين رقبلو الزمن هاليلويا أب أملاك جن تصفى له جزي أبير بارك كم زان زا سمراوي سبيتي دحينا زترفت هاليلويا تهوي حقت نجر زبويت هاليلويا لومي نعين نعقلكم كوبي يكونلنا هاليلويا يعينتنا نوخ نقبر هاليلويا نفتر رئيتنا زخون يسوس هاليلويا يسوس هاليلويا أنا قدنا أكزي أبير نبخا متأماتي عشاني أنا قنا نبخا مقرابي عشاني توايل تسعيف له قويتا نبخا نتأمت هالونا هاليلويا سلامنا وحازم انتان خون علانا انتان خلف هالك خون أكزي أبير نسخا خابيا قوب كم تعبي كاب إبراهام كم تعبي كاب إسحاق كم تعبي هاليلويا أزي فريتنا كاب أوز ستيو زبل كله كم زتأمو كاب خاز ستيو جنا هاليلويا نزل ألم كم زيت أمن هاليلويا أزي فريتنا نمسكنا كلنا إجزيابير أملاخي كنتاتنا أين وكلن أم نجراتنا أين وكلن إجزيابير نوكلو تلو نسخة إجزيابير أو هبتنا زي كنا أبتوهابي إجزيابير كنت أمت يسوس أما إذا كونس هاليلويا تعيلا حنت أمت مخنياتو زي كله سلزوجة ويتها تمسجنك كلنا تمسجن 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 وعن الثقة هلا خلنا منفس قدوس تتصنع محرتك زي ودا فقرك زي ودا سهلك زي ودا كما خاز بلا أملك زي نلبنا تصنع هاليلويا نلبنا قد قبل تقبرو زي أبير الثقة أنا الله هاليلويا أنا قسع مودة على مساحتكمي كذي أبير أملاك نلعلي مسكت كهاليلويا سئل كدم ما يكد كان تصفى دم مالك منفس قدوس دم مالك اتخالق الزجبر هاليلويا كاب يسوع كريستوس هادي ما مستحق بقى هاليلويا مستحق زي يسوع كريستوس هذا كلهم حوارات منفس قدوس مسمت أخالق سبات كان سبات كم زقانينا نرحواتي زي أبير مسكت منفس أملاك لوم دم هياوي تزت أنا نعلومي دم هياوي اتخالق سب زجبر دم لومي هياوي التاريخ نازل وطلوم دم هاليلويا هياوي يسوع هاليلويا أنا جنا بخا يسوع كان عخايز تأمتك زي أبير هاليلويا
أمجراتي يا يتأمتن أكونتاتي يا يتأمتن هاليلويا أبخادن يتأمت هاليلويا هاليلويا مرحمة سيقولنا بإلكاز حسكا نسخة مسعات خاصمن يزخفت هاليلويا نسخة مسكفت كخمن يزعصو كله أبيلكا زحسكا مفتح أبيلكا زحسكا هاليلويا يسوس ود أملاخ لو مدما هياو إخا أبيوتي لو مدما هياو إخا أبزقبائي لو مدما هياو إخا نسخة أكونتاتنا لو مي هياو إخا نسخة أقبائنا هاليلويا يسوس تمسكن يسوس تمسكن كلنا تمسكن بزو حزر إيوه كم سرعة يهود زتغمت أغاني أبزر السفرة كم لما يرئي أبيتي كل زلوني مسيلة كل زار بلو أبيت زوراي إنا تبالي جناتي أنا زدنا خوا مستودة يتكاخد زرقح نابا خامتي مهلاونتك أما كان مركبك نزيو تطغمني كرئيس رحكا تأمرتك يسوسي تحاليفك يويو صبوق زخون اللي يسوسي تحاليفك يويو سناي زخون اللي يسوسي تحاليفك يويو صبوق زخون اللي فتواي تحاليفك يويو سناي زخون اللي بزو حزر إيوه كم سرعة يهود زتغمت أغاني أفضلك بزفة كم لمان يرئي أبيتي كل زلوني مسيرة كل ززار بلو أبيت زوراي إنا تباهلي جناتي أنا زدنا خوا مستودة نبهتي من لونتك أما كل مركبك نزيو تطغمنا كريز رحكا تأمرتك يسوسي تحاليفك الليو صبوق زخون اللي يسوسي تحاليفك يويو سناي زخون اللي يسوسي تحاليفك يويو سناي زخون اللي يسوسي تحاليفك يويو صبوق زخون اللي يسوسنا تحاليفك يويو صبوق زخون تحاليفك يويو صبوق زخون اللي بزو حزر إيوه كم سرعة يهود زتغمت أغاني أبزر السفرة كم لمان يرئي أبيتي كل زلوني مسيرة أبي ززار بلو هاليلويا يسوع جناتي أنا زدنا خوا
تأمراتك يسوس تحاليفك يويو صبوق زخون اللي يسوس تحاليفك يويو صبوق زخون اللي يسوس تحاليفك يويو سناي زخون اللي أملاقنا تحاليفك يويو سناي زخون لنا يسوس تحاليفك يويو صبوق زخون هاليلويا هاليلويا يسوس سمعتلنا يحلف هاليلويا كنت نايك أنا قليلا ترقبوا تأمر زقبره هاليلويا ما كنا يمزع نسو أو هوتنا يمزع نسو يا حليف أيويو تنو زغون اللي يسوسي تحليف أيويو تبو زغون قناتي أنا زدانا هاليلويا تأمر تقبر هاليلويا زي تلمده تقبر هاليلويا زي تحسبه تقبر هاليلويا زي تقبت እግዚአብሔር أملاك أروماي زتبهل እግዚአብሔር تقبر هاليلويا نمسكنك نزموتن نزجنوك هاليلويا الله أيموتن تبل هاليلويا هاليلويا جبار تأمر هاليلويا እግዚአብሔር لمون الله እግዚአብሔር እጁን الله ማእከልና ኢየሱስ ተመስገን ሃሌሉያ ኢየሱስ ነመስግነካለና ኢየሱስ ክርስቶስ ሆይታዩ እግዚአብሔር ይመስገን አምላክ ነመስግኖይና እግዚአብሔር ይባረክ እዛዓባ አምላክ ሃሌሉያ ክብሪ ይግልቦይና እግዚአብሔር ይመስገን ሱ ዓቢዩ ሃሌሉያ ካው ዛዓብ ወላ ሓደ የለን ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ማለት ሎመንሱ ሃሌሉያ ሕያዊው ንሱ ድማ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ አመስኪነ አይጽግቦን ና ኢየሱስ አይፈሪ እንተ ዘመር ኩሉ ለይቲ ምስምዓንቲ ጸግኡ ዝበዝሓልና ፍሩ ዝጥዓምና ንዑን ዘምረሉ ዳሃይና አልዒልና
Jesus يفري أنت زمر كلك ليت نسمع عبدي سقو زبت عنا فقرو زت عمنا نعون زمر له يا حيال عنا مسكينة أيتكون لا يسوس يفري أنت زمر كلك ليت مسمع عبدي سقو زفت حالنا فقرو زت عمنا نعون زمر له يا هينا يسوس عينك أسر حلاوي عيتغسل يسوس عينك
حلاوينا أيتاخس يسوسنا أيدك حلاوي أيتاخس يسوس أيدك حلاوي حلاوي أيتاخس يسوس أيدك حلاوينا أيتاخس يسوسنا أيدك هاليلويا
هاليلويا هاليلويا هاليلويا أملكك يباركك يسوع نسجد لك بفتاوي جزعك أملكك يباركك يسوع نسجد لك بفتاوي جزعك ቅዱስ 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 እግዚአብሔር ኣብ ቅዱስ ቦታ ትነብር ክቡር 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 እግዚአብሔር ኣብ ክቡር ቦታ ትነብር ሃሌሉያ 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 أملكك نباركك يسوع نسجد لك بفتاونا نجزئك أملكك نباركك يسوع باركك نسجد لك بفتاوي جزئك ياويك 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 አይትልወጥን ሁሉ ጊዜ ያዊክ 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 አይትልወጥን ሁሉ ጊዜ ያዊክ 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 ኢየሱስ ያው አይትልወጥን ሁሉ ጊዜ ያዊክ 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 ያው ኢየሱስ ያው አይትልወጥን ሁሉ ጊዜ ያዊክ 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 ኢየሱስ ማሐዘለ ያዊክ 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 እባርኮ ኣለኹ ነዚዓ
هاليلويا قلاتين رقبلون مالكون سنتاجر مسكن እግዚአብሔር ሃሌሉያ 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 ኢየሱስ ክርስቶስ ጎይታ እግዚአብሔር ይመስገን አሜን ብላኽና መሊስና ክንባረ ኮይና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ ቃላት ዝምድሪና አምላክ አይበቃኝ ሃሌሉያ መዝሙርና አይበቃኝ እንተበልናውን አይበቃኝ እንተተሰብከውን አይበቃኝ እግዚአብሔር ይመስገን አምላክና ግን ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ንባረኾ ሃሌሉያ ነዝዓበሰም ሃሌሉያ ተመስገን ጥራዩ ቋንቋና እግዚአብሔር ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ አይምልሶን ሃሌሉያ አላፍ ምስጋና እንዳበልና አምላክና መሊስና ክንባረ ኮይና እግዚአብሔር ይመስገን አሜን ሃሌሉያ ኢየሱስ ተመስገን ሃሌሉያ
ناي صلوت منفس نكونين هاللويا هاللويا قدوسن زلالماوي بروخون زخونك እግዚአብሔር አምላክና በወድኻ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ክብር እንበካለና እግዚአብሔር አምላክና ይዛረፍ ለዚያ ሰባት ስለዝገበርካና ስለ ሐለዋኻን ስለ ፍቅርኻን ስለ ምሕረትካን እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ክብር እንበካለና እግዚአብሔር አምላኬ ስምና መጽሐፍ ህይወት ክጽሐፍ ዝገበርካ ንስኻይኻሞ በክርስቶስ ኢየሱስ ንዓኻ ክነመስግን ንዓኻ ድማ ክንውድስ ንዓኻ ድማ እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ጠጠው ክንብል ዕድል ስለዝሃብካና ተባረኽ እግዚአብሔር አምላኬ ዓቀብ አይደየብናን ቁልቁለት ድማ ይወረድናን ብምሕረትካ ስለዝረኸብናዮ በተበጃውነት ወድኻ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለዝረኸብናዮ ድማ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ከምዚ ሕጂ ድማ በአምልኾ ከነምልኸካ ጽናሕና ዝሃብካና እግዚአብሔር አቦ ዕሽርናን መባናን ድማ ንባረኸካ ኣለና እግዚአብሔር አቦ ኩሉ ነገርና ክትባረኽ በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኣለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ኢየሱስ ጎይታዬ ባረኩም መዛምራን አምላክ ባረኩም እስከበሉም ባረኩም ሃሌሉያ ኢየሱስ ጎይታዬ እግዚአብሔር ይመስገን በሰላም ናብ ቤት እግዚአብሔር እንኳን ዓብዳን መጻኹም አሜን ንጉስ ዳዊት ክዛረብ ኩሉ እንታይሉ ናብ ቤት አምላክ ንኺድ ምስበሉን እዚ ተሐጎስኩ ባህ እናበለና ናብ ዝዕረፍት ዘሎ ህላውነት አምላክ ዘሎ ቅዱሳን አሕዋት ትሪኤሉ መዋርስትኻ ትሪኤሉ ቦታን ምምጻእ ካብ አምላክ ይኮይንልና እግዚአብሔር ይመስገን እዛ መዓልት እዚኣ ዘይራእዩ ብዙሓት እዮም ንሕና ግን ምሕረት አምላክ በዚሕልና ነዛ መዓልት እዚኣ ንርኢ እግዚአብሔር ጌርና ኣሎ ኢየሱስ ጎይታዬ ሓንቲ ቃል ከንብበሞ ናብቲ ዘለና መተንባሃታ ከይና ናብ ቃል አምላክ ክንከይዲና ኩላህና ንፈልጣ ኢና ዛ ቃል እዚኣ ኣብ መዝሙር 15 ካብ ፍቅደ ሓደ ክጅምር እየ ወእግዚአብሔር ኣብ ድንኳንካ ዝሓድር መን እዩ ኣብ ትኸረን ቅድስናኻ ዝነብር ከ መን እዩ እቲ ብቕንዕና ዝመላለስ ጽድቂ ዝገብር ብልቡ ሓቂ ዝዛረብን ብልሳኑ ዘይሓሚ ንመሓዝኡ ከዓ ክፉእ ዘይገብሮ ንብጻዩ ዘይጸርፎ ጽያፍ ንዑቅ ኮይኑ ዝረአዮ ንፍርሃት እግዚአብሔር ግና ዘኽብሮም ዝጎድኦ እኳ እንተኾነ ነቲ ዝመሓለሉ ዘይልውጦ ገንዘብ በሐረጣት ዘይህብ ንጉዳት ንጹህ ከዓ መማለጃ ዘይቅበል እዚ ከም ዝገብር ንዘለዓለም ኣይናወጽን ጎይታ ይባረኽ ኣብ ከረን እግዚአብሔር ዝሓድር ሰብሲ መን እዩ ሕቶይ ዝሓትት ዘሎ ኣብ ተኸረን ቅዱስኑ ዝነብር ሰብ ከ መን እዩ ሽዑ ተርቲሩስ ኣብቲ መጨረሻ ተይሉ እዚ ከም ዝገብር ሰብ ንዘለዓለም ኣይናወጽን እዩ ኣብ ዘይትናወጽ መርከብ ኢና ኣቲና ዘለና ኢየሱስ ጎይታዬ አሜን ኣብ ዘይትናወጽ መርከብ እግዚአብሔር የቲና ኣሎ ኢየሱስ ጎይታዬ ሕድሪ ክብለኩም ዘሊ ብዛዕባ ንዓና ዘሎ ኩነታት ኣብ ዝወጽእ ምግላጽ ኣየድልኒ ዘለናይ ኩነታት ይሕዋትና ደቂ ሓቦታትና ኣብ ምንታይ ከም ዘለዉ ደቂ 18 20 ዓመት ኣብ ምንታይ ከም ዘለዉ ንዓና ንኤርትራውያን ቁልዕ እዩ ሓንቲ ክንገብራ ንሕና ከም ናይ ኣምላኽ ህዝቢ ግን ናብ ኣምላኽ ክንገብር ክንጽውዕ አሜን ለምን መልስ ክትረክብ ዝብል አምላክ ኣለና ነገራት ኩሉ ይሕጽሩስ ፍቃድ አምላክ afta ምድርቲ ያክፍጸም ፍቃድ አምላክ ኣብ ጎረባብትን ሃገራት ክፍጸም አሜን ኢየሱስ ጎይ እታ መፍትሕ መን ያዘላ ኣብ ነፍስ ወከፍና ያዘላ ንማሕበር አምላክ ይባ ዘሎ ሰላም ክመጽእ ተኮይኑ በታ ማሕበር ይዝመጽ ዕረፍትን ህዳአትን ክመጽእ እንድሕዳ ኮይኑ በታ ማሕበር ይዝመጽ ስለዚ እዚ ጾር እዚ ኣብ እንግልዓና እግዚአብሔር ከም ዘቀመጦ ተረዲእና ክንጽልይ ይግባና እንደ ሓርነካ ትድቅሰሉ ጊዜ ኣይኮነን ማለት እዩ ከም ህዝቢ እዚ ይዕሬ አጥቢቀ ክዛረበሉ ዘሊ ኩሉ ጊዜ እዩ ማለት እዩ ጎይታ ይባረኽ እግዚአብሔር ድማ ናፍታ ምድር ረሃዋ ከምጻላይ አደባባያት ከይና ኣብ ጎላጉል ኤርትራ ኮይና ንማ ወንጌል ክንነገር ኢና ኢየሱስ ጎይታ አሜን እስተስፋታት እዚ ኢና ሒዝና ንኸይድ ዘለና ጎይታ ይባረኽ ተስፋው ዘይቋርና አብርሃም ስታይሎ ካብ ዘርኻን ካብ ዓሌትካን ውፃ ኣነ ናብ ዘርኤካ ምድሪ ውፃ ኢልዎ ዘርኻ ድማ ከም ሕፃ ባሕር ኮንዮም ክትቆጽሮ ተኽኢልካስ ቁጽሮ ኢልዎ ከዋኽብቲ ሰማይ ድማ ረኣዮሞ እስክቁጸር ኢልዎ እታ ዝበላ እግዚአብሔርና አብርሃም ጌርዋ ንኢሳቅ ወዲ ድማ ካብዛ ምድሪ እዚኣ ኣብዛ ምድሪ እዚኣ ተቐመጥ ከይትወጽእ ከመቦኻ ናብ ግብጽ ከይትወርድ ኣነ ክባርኽካ ኢልዎ ኣብታ ምድሪ ድማ
تاجروا 100 عبت باريخو يعقوب دما كاب سوريا كاب مدر لابان دما نام مدر خاخ ملسكا نابا بحقوتات كانوا محل كلهم ملسكا إلو እግዚአብሔር ከም ተቃልገሩ መሊስዋ ንአብርሃም ንኢሳቅ ንያዕቆብ ዝመለስ ተዛሪቡ ዝመለስ አምላክ ንዓና ድማ ተገብሪ ዝመለስ አምላክ እዚ ንጽልዮን ነፍሱሶን ኣብ ቅድመ አምላክ ንነብዖን እግዚአብሔር ይሪኦ አሎ ብምድብ ግዚኡ ብናቱ ሰዓት ድማ ተገብሪ ክምልሰልና ንሕና ግን ከቃበጽና ተንገብር ግባና ስሙ ክንጽውዕ ግባና ኢየሱስ ጎይታይ ኤርጀንት ስለዝኾነ ዝርዛረብ ዘለኹ አባናስ ኤርጀንት ካትሉዋ ኣብ ነፍስ ወከብና ጥልቅ ኢልኻአትወና ይግበአሎ ማለት ሰብ ይጠፊ ዘሎ مفتاح بان الله يسوع قويتاي آمين برنامجنا كله كم تزلوا ويزلوا ربع برنامج كم زلنا كلها نفلتينا عرب دما صلاه لنا كبس 10 فرقان ساعه ساعات شاعته تم عرب صراحه زي بكم متيهم تكافلوا تقوليهم قدام ام مጨረሻው احنا قدام دما صلاه جميرنا لنا نتم عربي تحزاد دخونكم بسرح قدام مصيهم مسانا خصليهم سمناي صلاه جروب مديبنا لنا خاب ورح زي اخ جمريا እና ተኻፈሉ ጎይታ ይባረክ ካለ ፕሮግራማትና ሁሉ ናይ ባይብል ስታዲ አሪ ሁሉ ቆሚ ይዘሉ ከም ተዘለወ ይዘሎ አምላኽ መስገን ምናልባት ሓደሽቲ መጀመሪያ ጊዜኹም ዝመጻኹም ተሊኹም እንኳን ደሃን መጻኹም ክንብለኩም ወይ ድማ ገሽኩም ዝቀንኹም ጠፋኹምና እንተሊኹም ማለት ኢየሱስ ክዱን ኣብቲ አይሪኤ ካለኹ ተስኢልካ ኺዳን ሓውና ብዛዕዲ ዝቕመጥ ጎይታ ይባረካ እንኳን ዓብደሃን መጻኻወልዋ ጎይታ ይባረካ ኢየሱስ ጎይታይ እታ በትዘል ሓብቱና እዋ تسيخ شنك تلالينا وا قويتاي بارك وا يسوس قويتاي كبابي شمون تورحي نايد حنات مهيريا بتليفون ملكة عنتا هم تمثل هاي فلتني لمريا يا قويتاي بارك اوه هاليلويا يسوس قويتاي እግዚአብሔር ከብዛሐናይ አሜን ዓሌትናን ህዝብናን ማ እግዚአብሔር ከድህኒ አሜን ዶ ኢየሱስ ጎይታይ ለማዓልቲ ቃል ዘካፍለና حونا دانيالي درس عهول لديو أو باتس برادر شم كان قرنا وقيتاي باركا خبي خمسيخا دالاس كانساس قيتاي باركا ملك خاص حوفانا حفتنا يا تمثل ندعي يسوس قيتاي باركا نعدان حوي منفس كرسم كوبيمو قيتاي بارك هاللويا كبرنا أملاك يقول زاوية رمسجن أقصد دينا نك زاوية رمفس مسانا الله آمين قويتا سنايو تفتحنا واقع نك زاوية قال انتي ولنا خنسمعنا آمين زلكم تصور الراجفكم أتي تصورنا دوسة أملاك ناومتينا لنا እግዚአብሔር ካንተ ይብለና ሎም በቃሉ ክንሰምዕና እስኪ ተጸምአት ነፍሲ ተጸምአት ነፍሲ አምላኬ አምኔ አነ እግዚአብሔር ንህዝቡ ዝኸውን አምላኽ እዩ ንህዝቡ ዘጻናን አምላኽ እዩ ንህዝቡ ዘበርት አምላኽ እዩ ንህዝቡ ናብ ላዕሊ ናብ በረኽቲ ዘደይብ أملاك أموني هياو أملاكنا نملك هاللويا كل ساعة زبلان نجار الله نحنا ندنقل سوات هيكوننا نحنا كورات سوات إنا بتي كبور زخنة دمنا يسوع كريستوس تعدقنا حزب أملاكنا معايتا أملاكنا دما آمين آمين هاللويا እግዚአብሔር ፈቂድ ወሎሙዊን ኣብ ቅድሚኹም ወጥየ ኣለኹ እግዚአብሔር እንታይ ይብል ኣነ ይፈልጥኒ እግዚአብሔር ከም ሻምቆ ኮይነ ኣነ ግን መመሓላለፍ ምዃነ ኣነ ዘይጠቅም ባርያ ምዃነይ እግዚአብሔር ግን በኣገሩ ክሰርሕ ስለ ዝፈተወ እግዚአብሔር ሽሙ ይባረክ እስኪ ነዚ እግዚአብሔር ዝባቃ ሃሌሉያ ሰይ ሼካ ተራ ባንዳን ለጎረሴ እንዳለባያ ኢየሱስ አዊልና ንጭድራለና እግዚአብሔር እንደነለካይና ሃሌሉያ
ኢየሱስ ብሩኽ መንፈስ ቅዱስ ንጽዋዓካ ኣለና ንስኻ ምሳና ስለ ዘለኻ ነመስግነካ ኣለና ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ ሎማዓንቲ ሓቢርና ንሪኦ ቃል ኣምላኽ መጽሓፍ ቅዱስ ደሓዝና ኩልና ኣብ ገጽ 221 ቀዳማይ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ተሰሎንቄዮ ካብ ምዕራፍ 1 ኩላታ ምዕራፍ 1 ከንብበ دحان عبد الله مخو فيلكم دحان ننببو توصي لكم يعني تقال كم زيبل ጳውሎስን ስልዋኖስን ጢሞቴዎስን ናብ ማሕበር ሰብ ተሰሎንቄዮ ብእግዚአብሔር አቦናን ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ይውረደኩም ኣብ ቅድሚ አምላኽናን አቦናን ነቲ ግብሪ እምነትኩምን ጻዕሪ ፍቅርኩምን ትዕግስቲ ተስፋኩምን ኣብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከየብኮርና ኣብ ጸሎትና ኩሉ ሰዓና ዘኮርናኩም ብዛዕባ ኩልኻትኩም ንኣምላኽ ነመስግኖ ኣለና أتم بأملاك فقرات حواتنا محرايكم سلز فلتنا أبقاتكم من انتقاتكم من كمي كم زنبرنا كم تتفلتوا توينجل بحيلي بمنفس قدسن ببزح من الرداء كا يومبر بقال سب تراي أي متعاكم نسخاتكم ببزح جنكي بناي منفس قدس حقوس نتقال بمقبالكمن سعابتنا سعابت قويتانا كونكم سلزي نتم أمك ودنيا أكيان زلو كلاتم أمنتي أرأيا خونكم وام امنتكم بأملاخنا بزلو سفرا وطيا على أمبر نتقال قويتا كبخاتكم أمك ودنيا أكيا تراي أيكونن التسمع أمو كنزار ولو آيدلن إيو نتهياو ناي حقن أملاخ كتقلقلو نتخموتات زتنسؤو مو خافتي زمت قطع زدحنا ودو يسوس كاب سمايات كتبيو كاب تاوت ناب أملاخ كمي يركم كم تملسكمن اتي نباخاتكم متاونا خمي زبلا خمز نبره بزعباتنا بعلاتكم بعلاتهم ينقركم إيوم يبلتنا يجي أبيهر قال هاللويا እግዚአብሔር አምላኽ ነመስግነካ ኣለና ደጊምና ክብሪ ዘበለን ስኻበይን ካውሰድ ጅድማ እግዚአብሔር ንቃልካ ክትምህረልና እግዚአብሔር ኣብ ቅድሜኻ እንህና ትብለና ክሰምዕ እግዚአብሔር ምኽፋት ቃልካ የብርህ ንገርታት ድማ ጥበብን ምስዋዓል ንህብ ተባሂልኩም ተጻሓፈ ከምቲ ባርያኻ ዝበሎ ዳዊት ዊን ቃልካ ንእግረይ መብራህትን መገዶይን ብርሃን ተባሂልኩም ተጻሓፈ ሎሚ እግዚአብሔር ካፍቲ መገዲ ጸልማት ዘለዎ ወጢና ናፍቲ መገዲ ብርሃን ዝኾነ ክንከይድ ብቃልካ ክትመርሓና ንጽልይ ኣለና ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣብዛ ሰዓት እዚኣዊን ኣብ ርሑዕ ኮይኖም ዝከታተልዎ በዚ ናይ ብዙሃን እግዚአብሔር ኣብዚ ሃለዎ ሃልዮም እውን እግዚአብሔር እዚ ቃል እዚ ምስኦም ክሰምር ምስኦም ክዓይ እግዚአብሔር ድማ ንጽልይ ኣለና እግዚአብሔር ዓባ ኣምላኽ ኢኻ እሞ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም ጸለና ኣሜን نزي زنبب كوفلي قدامي تسالونكي معرف حدا تقول لا زنببنا انتي كبل دلي كل ساعة كل سب زي مصحف قدس كما يجركا يصنع كمهار دس بلن مالت كل سب مغنيات اب هيوتي زلوطن ነገር ስለዝኾነ ማለት እዩ እቲ ኣብ ህይወተይ ዝለወጠኒ ነገር ድማ ናባኻትኩም ከመሓላልፎ ግዲ ስለዝኾነ ብጣዕሚ ጠቂምኒ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ከመይ ጌርካ ኣመቃቕላ መጽሓፍ ቅዱስ ትምሃር ብጣዕሚ ጠቃሚ ማለት እዩ
ስለዚህ ሕጂ ኩሉ ሳዕ ጥቕስታት ኣምፂና ንዛረቢና ብዙሕ ግዜ ሕጂ ኬትካ ምስ መርመርካያ ግን ኣብ ንሓድ ሒዱ ጋጨው ትርእዮ ግን መጽሓፍ ቅዱስ ከመይ ጌርካ ኣጸናንዓ እንድሕር ተማሂርካ ግን ብዙሕ ነገር ትመሃር ማለት እዩ ዳትዋይ ከምኡ ዝብል ዘለኹ ማለት እዩ ስለዚ ዳትዋይ እታ ምዕራፍ ዝደለኽዋ እንታይ እያ እታ ቃል ዝደለኽዋ እንታይ እያ እታ ሎሚ ንሪኣ ብሓንሳእ ኮይንና ከም ፍቓድ ኣምላኽ እንታይ እያ ትብል ኣብ ቁፅሪ 2-3 ዘላ ኣብ ቅድሚ ኣምላኽናን ኣቦናን ግብሪ እምነትኩምን ሓደ ግብሪ ፃዕርኹምን 2 ግብሪ ተስፋ ትዕግስትኩምን ተስፋን እዘን ሰለስተ ዘን ነገራት እዚኣተን ኢና ክንሪአን እግዚአብሔር ተመስገነ ይኹን ሕጂ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 13 ቁፅሪ 13 እንተደኣ ተኸይድና ድማ እምነት ግብሪ ተስፋ ኢልዋ ኣሎ ካብዚአን ተዓቢ ድማ እንታይ ኢልዋ ኣሎ እንታይ ኢልዋ ፍቕሪ ኢልዋ جي كم فقال أملاك انتايو أنا انتاي حاسبة سلستي أنا أجيبنا خنريين حسابي جن بب حدا قصنا بالنا خنرييننا كم 9 نازل لو جزية مالتي جزية أبيهر أملاك مسكن قدام أي تسلونكيو سلم انتاي تصحيفة تقندنا تا تيما انتايو تقندنا تا حساب انتايو نمنتاي تصحيفة تقندنا تا تدارينا يو أبا حمشتن معرف معرف يزلوا ذا قدامي تسلونكيو أبا حمشتن معرف بزعوا متعات قويتا تزاري ولا جيب بزعوا متعات قويتا يكون لانك نمهارجن تقند علامة ود تتحفت نسيا انتاي لو ما أمنني يروم بزعوا قويتا متعات تداس عناية متحف هجي أتو كيرو سلمنتاي تحيف لهم كم تزرعنا يو اتوانجل متيو حاو مسلو كسلم حواري باولوس ايتسان حناو قلتي في وطي يخيدو ناب بيريا يخيدو اب قبرهاريات معرف قبرهاريات معرف 17 عشرة شوعات قاب قطر حادث 10 شعات زلو انتاي بل كسيدنا هنا خنمهار تأملاخ زبلنا لو معنت ولا حنت قال حزنا ندحر كينا اسات تقملنا حنت قال حنت قال أبي ماتيوس شمون تسوين تداري إخمو إذا هي زي ماتياس ناود سيلا باك أوش تيجي بلت أنت تدارب كحيش أو نايب حكي وش تيجي تنكفن حدا سبعة له حلقة ميت بالدعمي تيجي بلويو يسوع كريستوس ذكرمكم أم متحف قدس أمولو متحف قدس بزا نايزي سبعي زي امنتي أستنكرو أبي ماريكو شدشتا خاهم تنفولتو خا تقريمو بزاي مأمانهم ستقريمو باك أبزن كل تزي انتراي تقريمو بزاي مأمانهم تقريمو بزنا حلقة ميت دما بتناتو امنت نايب حقي تدنيقو أستنكرو خايد بل ودي حميم اللوبيت له نعم الجخا نبيتي متي خاسي نزو وديسي انتاي زبلو زلو فوس هلي زبلو زلو بتعمي هاللويا شاربا كاتاربا وشتغا زندد امنت باقا نعملك كم زيل كان دحر تتقع خايو እግዚአብሔር ሲ مسهم بامنت دسمرو مساعتهم يدسر انا نا امنت سبات حقسني نا امنت سبات حقسني نعاي
እምነት እንተዳ ሃሊካ ድማ ኣይትፈርሕን ኢኻ መን ይኸፍርሓካ ዝሓስካዮ ትፈልጥ ኢኻያ ኩሉ ግዜ ሰዓር ኢኻ እምነት እንተዳ ሃሊካ ፍርህ ዝበሃል ኣብ ቅድሚኻ ይቀርብኒ ኩሉ ግዜ እናሰዓርካ ኣብ በረኽቲ ኢኻ ትወፅእ هي هاللويا يا رباغا بابا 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 شيء تيكا تفراتا سورا بايا هاللويا اتا حزب املاك تامن دليك الله እግዚአብሔር املاك تامن دليك الله እግዚአብሔር تامن دليك الله እምነት ማለት ታይ ማለት እዩ ርጉጽ ማለት እዩ ነቲ ተስፋ ዝግበሮ እንታይ ነቲ ተስፋ ምሳይ ስበኹ እዚ ሰይጣን እዚ ሎም ክርገጻሎ ማካታራ ባያካ ፖራበታ ሄይ ስጋዕ ማእሲ ኣብ ውሽጥና ክጋለብ እዚ ሰይጣን እዚ ደረትኩም ነፊሕኩም ንሕና ውሉድ ኣምላኽ ኢና ኢልኩም ክትከዱ ህዝቢ ኣምላኽ እዚ ይረዳእና በቃ እቲ ብክርስቶስ ዝተዋሃበና ማንነት ይረዳእና ኣቱም ሰባት ንሕና ናይ ሰማይ ህዝቢ ኢና ዝተሰወርና ኢና ብሰማይ ሄይ ሃሌሉያ ማያካ ባታካ ሄይ ረባባ ሄይ ያያያያያ እግዚአብሔር እቲ ዘለኹ የዝበለ እግዚአብሔር ሕጅዊን ኣሎ እግዚአብሔር እህያ ዝበለ ኣምላኽ ኮሚልዎም ነቶም ዕብራይስጥ እንታይ ኢሎም እህያ ያህወ እህያ ኤሻ ኢልዎም በቃ እቲ ዘለኹ ኣምላኽ ኢልዎ መን ይኽብሎም ኣሎ እግዚአብሔር ኣሎ ነቲ ምሳኸም ዘሎ ሓዝቦሞ እግዚአብሔር ምሳይ ኣሎ በልዎ እግዚአብሔር ምሳይ ኣሎ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን በቃ ደስ ይልና ንእግዚአብሔር ነደንግጥ ሰባት ኣይንኹን ብፍላይ ኣብ ነገራትኩም ዝመፀ ይምፃእ ረጊፅኩም ክትከዱ ምኻትኩም ምክንያቱ እግዚአብሔር ይብኩም ይሕሊፉ ኣብ እግርኩም ኣብ ትሕቲ እግርኩም ክትቅጥቅጦስ ይብኩም ኢየሱስ ጎይታ እዩ ኣለና ምሽ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን የስ هو نزا تسالونكيو قلطيف وጪ خنا بيريا خيدو حج انتا يزبلوم زلو بزعبا ثلاثه ነገራት زيني تزاريبو اتي ወንጌል ነጊብዎም መስከደ እቲ አካይዶም ማለት እዩ እንታ ይዝብለና ካልኣይ ቆሮንቶስ ሎሚ እምነትና ክንፍትሽና አሜን እምነት ትቀህምያ ትጠፊያ እምነት على ጊዜ አላሽ ትብሎልሎ እምነት ካጠፍ በቃ እግዚአብሔር ከም ዘሎ ከማንሲ እግዚአብሔር ቀረበለና ንርስዖ ጊዜ የለ ነው አምላክ አፍቲ ሽግር ይዝመጽ አፍቲ ሽግር ካ ተወደ ተባለ ይድመጽ እግዚአብሔር ነገራትኩም አይሐዘኩም ጽዋዓኩም ናትኩም ካሊ በቃ ካሊ ከም ዝኽባሃለና ጸንሐሲ ኣብ ሃገርና ብዙሕ ነገር ኣሎ ግን እቲ መፍትሒ ናይ መንዲ አቢድና ቆይ ሂብና እግዚአብሔር ይረዳዕና በቃ እቲ ሂብና ዘሎ መፍትሒ መኽፈት እንጠቀመሉ ሰይና ሒዝና ከምዚኖም ክፍት ቀደም ናሽተ ኮለና ደረው ህዲና ወይ ረገቢት እንዳዓበና ኮለና ኣብ ገዛና ዓጽወን ነርና ክፍት መሰበልካን ወይ ድማ ቶም እስራት ኩሉ ግዜ እንታዮም ኡፍ ፊሎም መጽዮም ከምቢቴም ዝዘሉ በቃ ህዝብና ቆም ይደሎ ንሕና ትውክልትና ብቅልጽም ሰብ አይኮንና ብናይ ነገር ሰባት ጥበብ አይኮንና ግን ፈቲና ጸሊና እግዚአብሔር ኢና ሃገርና መድኃኒያ እግዚአብሔር ድማ ድበጽሕ ማንም ዝበጽሐ ነገር የለን ኣብ ሰባት ብዙሕ ግዜ ተወኪልና ኢና ኣብ ቅልጽም ሰባት ተወኪልና ኢና ብዙሕ ግዜ ግን ሕጂ ግን ኣብ እግዚአብሔር ትውክልትና ኣብ እግዚአብሔር ድማ ሃገርና ሽግራ ዝፈትሓላ
سمع حزب أملاك وسيو تحكي قلتيفو وانجيل مس نجرا قلتيفو ناب بيريا مسكده دارغا ني تسالونكي انت داص عنايه المصحف بزح غزي اينقفومن نفيليبين ني تسالونكيو اينقفومن بفلاي نسب تسالونكيو انتاي لك حسب كله خانه بزح غزي مسو ماي جبرن نتن كالوت ملእክትታት كبن كله أكيلوهم يدوت نيرو جن مسكده جن كما يكم زلو نخفلت كما يكون هلو إلو جن بزح سلا جوه لبو سلا زخونه دحروين ولا افتبيرياوين مسمتن دحر مصحف قدس ريناوين ولا نافتبيرياوين أوين النعب على سبيلوين كم زخصص ودد حريق كم زخدوين نجرناي أوين لك عم تبزي سبز النعبو أوين النعبو ليلهم دد حريق كم زقوي ومالتي وانجيل كل جزء وانجيلي وانجيل مكره تصقب بجدي مصحف قدس زبلنا مالتي ولا توم زولدخا ولا توم سخا زلو سدرا خماسي كمزن ريو زلنا ابايت ازرانا ነገር ማለት እዩ ከቤትካ ካትስጎግ ዋጋ ይخፍሊ ማለት እዩ ወንጌል ክሳዕ ሞት ከማንሲ እሙን ኩነኒ ዝብል አኽሊል ህይወት ክበካ ይዝብል መጽሐፍ ቅዱስ ስጋዕ ሞት ከማን በወንጌልሲ እሙን ክትከውን ክንደይ አቦታትና ናይ እምነት ጀጋኑ ንወንጌል ክብሉ ኢሎም هيوتهم وين حليفهم دس زبلني حدا بوليكار بوليشمو بتعمل دس زبلني مسحزوه كحد نسب أيز كحدو مسولوه 8 عامت ملؤس انتي غيرني سب أيز كحدو انتي مو غيرني له جن هيوتو أبدا باي حوك أتيلهم كله نوانجيل كلهم فمن أمنا تابوتات ناس قاليهم تمجيزهم قاليهم عبزيت فلح عتيهم بخوم يمتفيهم مالتي حجي اتوانجيل كعدد دحريو يقايو سلزنبرن هواريا أولوس دهايو نايتم دكو كن خسمع إلو نتيموتيوس مسددلو زي سلسة نقرات زي مسيف تا محبر مصر آيو كما يكون هلو انتي كونو قبر هلو مغنياتو ردو نغري بشجرن بسببان حالفون سلزنبوريو እዚ ነገር እዚ አጋጢሙ ማለት ግን እሱ ግን ግብር እምነትኩምን ፍቅሪ ጻዕረ ፍቅርኩምን ትዕግስቲ ተስፋኩምን ምስ ሰማዓኩስ ይድብሎም ደሎ ሕጂ ንእግዚአብሔር አምላኽ ከየብኮርኩ ነሙቦይ የመስክነለኹ ኢልዎ እብረና አምላኽ ይኹን ግብር እምነትኩምን ጻዕረ ፍቅርኩምን ትዕግስቲ ተስፋኩምን ምስ ሰማዓኩስ ከየብኮርኩ ንእግዚአብሔር አቦ የመስክነለኹ እምነት ማለት እንታይ ማለት እዩ እምነት ማለት ብዙሕ ግዜ ብዙሕ ነገር ክትገልጾ ትኽእል ኢኻ ግን እቲ ናይ እግዚአብሔር እምነት እንታይ ማለት እዩ እምነት ማለት እንታይ ማለት እዩ ከምቲ ኩላትና ንፈልጦ ኣብ ዕብራውያን ዘሎ ምዕራፍ 11 ቁጥሪ 1 እምነት ማለት ነቲ ተስፋ ዝግበሮ ርጉጽ ማለት ነቲ ዘይረአ ነገር ድማ እንታይ ምግባር ምርዳእ እሙንቶላትና ኢሉ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቆሮንቶስ ተዳሪና እሙንቶ አላትና
ብምርኣይ ኣይኮናን ንመላለስ ብምርኣይ ኣይኮናን ንመላለስ ክብል ከሎ already ነቲ already ሪኢናስ ርዱእ ተረዲእና ኣሎ ርዱእ ጌርናዮ ኣለና ማለት እዩ እጂ ንሕናስ ሓደ ንኣምላኽ ዝረኣዮ ሰብ ኣሎ የለን እቲ ኣብ ሕቕፉ ወዲ ዘሎ ግን ኣግሂድዎ ኣምላኽ ፍቕሪ እዩ ንሕና ውሉዱ ድማ እግዚኣብሔር ፍቕሪ እንተደኣ ኮይኑ ንኣምላኽ ፈልጠ ትብል ተደኣ ኮንካስ ኣባኻዊን ፍቕሪ ክርአ ኣለዎ ኣባኻዊን ሰናይ ነገር ክርአ ኣለዎ ማለት እዩ ስለዚ እምነት ማለት ኣብ ሮምየ ምዕራፍ 10 ቁፅሪ ካብ 14 እስካብ 17 ዘሎ እንታይ ኢልዎ ኣሎ እምነት ካብ ምንታይ ኢልዎ ካብ ምስማዕ እዩ ምስማዕ ድማ ብምንታይ ኢልዎ ብቃል ክርስቶስ ኢልዎ ሕጂ ክትኣምን ከለኻ ኩሉ ሳዕ ክሰምዕ ኣለካ ዳስዋይና ዓንገረር ንብል ንሕና ማለት እዩ ወንጌል ንነግርሲ ስቂልና ይኮናን ማለት እዩ ነቲ ዘይሰምዐ ሰብ ኖ ንሱ ደኣ ሰሚዕን እዩ ገለገል ኖ ኣይሰምዐን ከምኡ ይመስለና ንዓና ኣይሰምዐን ኣመንኩ ተዛረብኪ ዝብል ተዛረብ ኣብዚ ኸድካዮ ኸድካ ወንጌል ክትዛረብ እዚ ፍቓድ ኣምላኽ እዩ እዚ እቲ ናትና ኣሕዋተይ እቲ ቀንዲ ፃውዒትና ንሱ እዩ ድሕንካ ንርእሲኻ ንብዙሓት ድማ ካብቲ በላዓይ ከተውፅእ ወንጌል ክትነግር እዩ ስለዚ ካብ ምስማዕ ስለ ዝኾነ እቲ ምስማዕ ድማ ባኣና ካብ ምስማዕ ስለ ዝኾነ እቲ ምዝራብ ከዓ ካባና ስለ ዝኾነ ከተስምዖ ክትክእል ኣለካ ማለት እዩ ከይሰምዐ ሰብ ከመይ ገይሩ ከኣምን ይኽእል ከኣምን ኣይክእልን እዩ ክድሕን እንተደኣ ኮንካ ክትኣምን ክትሰምዕ ክትክእል ኣለካ ነቲ እምነት ክሰምዖ ኣለካ ብዛዕባ ክርስቶስ ማለት እዩ ኦኬ እዚ እምነት ዝብል ኣብ መጽሓፍ ቅዱስ ተደኣ መጽናዕቲ ወሲድና ካብ ብሉይ ኪዳን ክሳዕ ሓድሽ ኪዳን ከባቢ 837 ገጹ ተጻሒፉሎ እምነት ትብል ጥራይ ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ዳርጋ 298 ከባቢ 300 ዝኸውን ርአዮ ኣለኹ ማለት እዩ እቲ ዝተረፈ ድማ ኣብ ሓድሽ ኪዳን ዘሎ እዩ እዛ ንዛረበላ ዘለና እምነት ፒስትስ እያ ትብል ኣብቲ ናይ ግሪክ ቋንቋ እንድሕር ኬድካ ፒስትስ እያ ትብል እዚ ማለት እንታይ ማለት እዩ እምንቶ እምነት ርጉፅ ምግባር እንዳበለዊን ይገልጻ እዩ ማለት ከምኡ ዝብል ዓይነት ሓሳብ ዘስምዕ ሓሳብ እዩ እዚ ድበልኩኹም ድገርመኩም እቲ ወተሃደር ሓለቃ ወተሃደር ብጣዕሚ ብኡ ዝሓስብ ኣለ ኣብዚ ኸድኩ ከይዳ ሓስብ እዛ እምነት እዚኣስ እንታ ከም ቆልዓ ትዛረቦ ነገር ኣሎ ንኣምላኽ ድማ ከም ቆልዓ እንድሕር ዘይኮንካ ኣይሰርሕን እዩ ባይ ደ ወይ ንግሪ መገደይ ክዛረብ እንታይ ድብለና ነይሩ ሳሚ በቀዳማይ ሲ ፈሳሓሳሕ ኣይትበልሉ ብለና ነይሩ ንኣምላኽ ሓቂ እዩ ኣብ ገለገለ እኳ ትፍትን ኳ በጮኽ ፍለካ ምሽ እንታይ ትገብር ዘለኹ ኢልካ ከዓ ትምለስ ቆልዑት ኮይና ኣብ እግዚኣብሔር እንድሕር ቀሪብና እግዚኣብሔር ምሳና ሰርሕ ኣነ ናይ ብሓቂ የብለኩም ኣለኹ ኣሜን እስኪ ተኣምን ነፍሲ እስኪ ነዚ እግዚኣብሔር ዝበቃ እልልታን ጭብጨባን ኣምፅሉ ሃሌሉያ ሕጂ እዚ ሰብኣይ እንተዳ ሪኢኹሞ ዝገርም ነገር ራንክ እቲ ወላቲ ደረጃስ ዝሕሉ ዝነበረ ሰብኣይ ኣዶኖ ኣብቲ ናይ ሚሊታሪ ሳይንስ ኣብኡ ተረዲእዎ ወላ እንታይ እንተዳ ሪኢኹሞ ንቤተይ ክትመፅሲ ኣነስ ብቑዕ ኣይኮንኩን እዩ ዝብለሎ ኣሎ ረእዮ እቲ ናቱ ሃምብልነስ ሕጂ እቲ ናቱ ትሕትና ረእዩ
أنا يدبلو دلو أبلع علي انتهلن حلقة لني دو نعم لني يمت كيدب لن خيد زقبر تيلنها زقبر إيه أبتحتي دما شفران لوني نزي زقبر بلو نقبر نتخا زقبر بلو يقبر ناول زي السبي نسخاقن يزبلو دلو رأي محجة مردعتي سواين مدرن زفتر كأملاخ يخايد بلو دلو يلن كما خاص يلن باكا أبزو خوان كاس دلاي كاتقبر تخيلي خا لوك رأيات أمنت حج أبزو خوان كاس دلاي كاتقبر تخيلي خايلو حانت قالت راي تزاربي لو لك زي أقبلو خلو شعو تودن تداريهم وتي تاشمو لك إذا قال زي أصوت خلا تودو تفويس يفلتاي እግዚአብሔር ታ እምነትና ስፈልጣይ ባሕቲ አምላኽ ምዛ አምኑ ሰባት ይሰርሕ ፔኔትሬት ጌርኩም ሎ ማዓንቲ ውፁ ናይ በሐቅ የድብለኩም ዘለኹ አብ ነገራትኩም አነ ይፈልጥኔ አብ ብዙሕ ነገራት ክመጽእ ክእል ግን ክኸውን ንኽእል እግዚአብሔር ገብሮ እዩ ኢልካ እንተ ደኣ ወፂኻ እግዚአብሔር ምሳኻ ሰርሕ ይሰርሕ እግዚአብሔር أبراهام كوا تدارينا يو وزع تفلخم لخلقوا باي ذا واي امنت تزازيا مزازي ولا امنت اي تسرحنا املاك كبلكا خلو خت ازازو قلتيف كاخت ازازو لك كحلفك اخيدي ودياو كزاربك خلص قلتيف كاخت جبرات كاش كتجبر لك انت زي كاينو حلفك اخيدي ولا خت تطراطروني يبلكان كلتا زلبو ديلو يعقوب ابي يعقوب كم يلولو حدا كو يركبني يلو بزح غزي خاب نفسي جميرك حج مترطار كا اتا عبي مسارحنا شيطاني مترطار ناي بحق عبي ناي شيطان مسارحي تهلو اخون دو خمز نابلكا نو يخون اي هجي نحنا ردي بزح غزي حجي مچم بصحنا لنا زمن حجي ولا تفرحلو غزي نيوتكا تفرحلا غزي امنتكا استفتشلا غزي كمتي ابكالاي قرنطوس دلو امنتكم فتشو امنتكم مرمور يلنالو ازيغا تفرحلو غزي بعلي يسوس كريستوس تزاري بلو حنت حدا امون دو يركب مسل يلو باكا بعلو تزاري بلالو حجس مني ومن دايمو تبلولو غزيوينالو بأمنت سيرنا نوصلو مع انت እግዚአብሔር زاربنالو بأمنت باك ابراهام وطا مسبحاله كل ነገሩ ይጠንጢኑ ወጪ ናበይ ኸይት ከማንስ አይፈልጥኒ መቼም አብርሃም አቦና ናይ እምነት አቦና ነው ናይ እምነት ሰቢና ይባሐቂ أنا فلتني ولا تولدوا إن تعود كوين ونيرو خون خليو سواء يوم سبولو እግዚአብሔር سي نسارا ينقران مغنياتو لك حدا ጊዜው ይንዞምና ይሰብ حدا ምባህራን ዳኺ ብሉና እምበር ምስ አምላኽ ጥራይት መኽሮ ይናሎ ማለት አይነገራን ሰበይት سواء يوم نازራ ወድኻ ተይልንሲ كيدن بعد فيتي التاس كوزي سوايل نعمل ايو كريزي تصليلي وسدو افتدا صلولات مبلت نيرا لوجيك كوم مبلت تصليلي حزولي مبلت نيرا اي ነገር አንድ ሳራ እሞኻ መገድ ሰለስተ መዓልቲ ዋ ሰለስተ መዓልቲ እመጻካ ኾዩ ጭውጭው ዝኾነ ንፋሳት መጻካዩ ታኻ ትገብር ዘለኻ እንታኻ ግን ወሲድዎ
سجع موريا تبتصح سجع عفتان دسوق نتي نودو بأمنة إبراهيم تدارينا أبراهام بأمنة نودو انتاي جيرو already سوالي أيكون نيلو زي أخا كل جزء أب جل خزارو بخلو سوا أيو جاوير نايسم مسواتي س أيوسين سوا أيو سوالي أيكون نيلو سوا أيو عزواكم زاقال زيا نايسم مسواتي جاوير أيوسين سوا أيو لومي أبهيوتنا تعود زخوننا بزح نجار سفلا لي نجاري بزح نجار يستفلا لي بزح هنا وسجزي أبيهر زاربنا له نسويه بزح نجار تبين الناس لزلو نسويه جي أبراهام كوتسون كلون تداري خمو نايم نسب سلزخونه እግዚአብሔር ሲ እንታይ ክገብር ምዃንስ ፈልጦ ይነሩ ባሪኹ ወዶ ናይ ብዙሓት ኣቦታት ኮይኑ ተሓረግ እንድሕር ኣጽኒዕኻዮ እቲ ምድሓን ከማንሲ ካብኡ ዝመንጨወ እዩ ማለት እዩ በቃ እሙናት ናይ እግዚአብሔር ነገር ሲ እሙናት ክንከውን ክንክእል ኣለና روت انت داري هما روت وين امناتنا እግዚአብሔር تأملاك أملاكي تدرخبت كترخبنس أنا مساخي خواخي تعرفين يكتب كله زد ترد أنا غير سلو زليو كنساجر انت دأخوينا مجمّريا امنات ردو نجر جرنا أبزي نحزو ردو درانا قر تدا خوينمو انتاي سبسي ريو قلتيف مناوني ارمياس حوي مش مناوي قلتيفي زمان نتزير نجر كبرنا املاخ يكون ስለዚህ ታ እምነት ትእዘዝ ያይልና ያለና ኩሎም ቶም ናይ እምነት ሰባት ዞም ኣብነታት ክንሪኦም ንጸንሓና እንታይ እንተዳ ተባሂሉ ስለተኣዘዙ እዩ እምነት ጥራይ ኮይና ኣይትተርፍን እያ ትእዘዝ እያ بأمنت كم زدقنا أما تعرف كل سبب بزح بطاطات الزاربي يفسون تدا أخل الترينا أخل التشوعات شمون تدا ترينا بأمنت كم زدقنا ada عليه الزاربي لك مساء تجافد دما ياقوب كيدو دما جبرين تدا زي بالله ستا أمنت سنتاخد كونيا موت يايلو قالو أيقرمن موت يايلو وا تايدايو كم سلزة حلفنا مالكين تايد بالدلو الناس سلزة حلفنا قن كم يكونن نايب حقي اتا امنت بامنت ترى تصديقك اتا امنت نتجبريات غبرو تا غبري كونت نت امنت غبرو تردياتكم زاد بالكوا سلازي ابز زرعنا يو غبر امنتكم كبلوم كله مس امنو أكايدا أم يز أتناتهم أكايدا النبابرهم كمين يروم مسرائي يخوم زبلهم زلوا نعمنتي تعيف لهم زين زي أمني كونن تعيف لهم مس أمنكا تز أمنكا يتسقى نتجبر خبرك كاخيل كي أمن كاجن تجبر جن بجبر حاجة جخاتبل حقه خاين يستر بحق صدقة خارينا أيرانا صادق بأمنة بيوت ينبر يلوم أمباكو مش صادق بيوت بأمنة ينبر صادق بيوت بأمنة بيوت ينبر أمباكو أنت داري خمو بالتعمي
ብጣዕሚ ታ መጽሓፍ ተዳሪኹማ ብጣዕሚ ኣብ ሕማቅ ኩነታት ኮይኑ ይኹም ዝብል ዘሎ ክትኣምኖ ዘይ ከም ሰብ ማለት እዩ ክትኣምኖ ብጣዕሚ ኣሸጋሪ ዝኾነ ኣብ ደንበ ኣባጊዕ ተሳኣናሉ እኽሊ ወይኒ ፍረ ዘይህበሉ ብጣዕሚ ኣብ ጭንቀት ኮሎ ይኹም ኢሉ ተዛሪቡ ማለት እዩ እዚ እምነት ንእግዚአብሔር ጻባበዮ ነይሩ እግዚአብሔር እንታይ ይገብር ምዃኑ ከም ርዱእ ገይሩ ስለ ዝሓዞ ይጽበየ ስለ ዝነበረ እዩ ስለዚህ ሎሚ ግብር እምነትና እንዳፈተሽና አክሽን ክንወስድ አፍቲ ግብሪ ኣብ ካይዳና ድዩ ኣብ ዕለታዊ መነባብሮና ምክንያቱ እታ እምነት ኣብ ህዋ ትንጥልጠል ጥራይ ኣይኮነትን ትሰርሕ እምነት እያ ተዓይ እምነት እያ ስኢልና ኣሚንና ስኢልና ንኸይዳ ጥራይ ኣይኮናን ወይ ብሓሳብ ጥራይ عمق دبله حق حساب مخانو تردي كاتراي تخيل نجر تراي يكونن امنت تعيئيه سلازي نجزي أبيهر أملاخ كابزوفان زنق عنقو انتاي انت دايلكا امنتي مسرت ناوين امنتي سلازي نمتقلال انتايو تسالونكيو اتقال بحيل منفس قدس كم زموصو بقال سبا يكونن ماتيكم يلو حيل منفس قدس تداهالي دما ناب زخونه يكون كمه تبلولو ነገር የለ مهيروم ديدا ጊዜው ሲዲ ዲዳ ሙሶም መምህር ግን አለና መንፈስ ቅዱስ ስለዝመሃሮም ናፍቲ ከይበሉ ግን ዘን ዓበይት ነገር ዘን ሰለስተ ዝነገርኩኹም እንታይ ገይሮመን ይዞመን በዘን ነገር ዚን ድማ እንታይ ኢሉ ንእግዚአብሔር አምላኸይ ክብር ህብ ኣለኹ ንእግዚአብሔር አምላኸይ ስብሐት ይኹኖ ንአምላኽ ነቲ ልዑል አምላኽሲ እንታይ ይኹኖ ብሎም ኣሎ ምስጋና ይኹኖ ብሎም ኣሎ ትናቱ ጻዕር ኾንትኹም ዘይኮነ ስለዝፈለጠ مليسو قاعد سنتاي كوين مسلكم اب امنت እንዳወሰኸይ ድኸይድ امنت እንዳወሰኸት ያትኸይድ امنت እንዳወሰኸት ያትኸይድ ነጊሮኩም امنت ንታሕት ትወርድ ያ ትኸይድ ያኻ ዋይ እንተ ዳልና ስለምንታይ ቃሉ እንሰማዕ ኣለና ሕጂ امنت ኢና እንዳወሰኽና ንኸይድልና ካብ ምስማዕ ዝበሎ ከምቲ ዝበልናዮ امنت ካብ ምስማዕ ديل يدلينا يقال أملاك الناس معنا خنكيت كلنا امنتك أنت عند خونه يدقيد امنتك عند خدن دال عليه يدقيد بمتن دفلت كايو قال أملاك نايك جابير نا أملاك تفلت أنتي مخانو امنتك دما عنده وسخ خيد مالتي كبرنا أملاك يكون آمين هاللويا እግዚአብሔር አምላክ ይመስገን እጂ ክንጽልይና እግዚአብሔር ባረኽ ሃሌሉያ ኩልና ካብደለና ክንትሲና ምክንጽልይና ልብና ከፊትና እግዚአብሔር በቃ በዝሎም ዝበለና በቃ እግዚአብሔር ሲ ሓደ መድረኽ ሓደ ስቴፕ ንቅድሚት ክንከይድ ሃሌሉያ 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 هاللويا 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 እግዚአብሔር አምላክና ነመስግነካለና ተመስገን ተዛሪብካልና ለኻሎም ማዓንት እግዚአብሔር ወአምላኽ ናትካ ሓሳብ ንዓና ተሓስበልና ሓሳብ ሰናይ እዩ መፈጸምታ ዘለዎ ሓሳብ ይሞ እግዚአብሔር أمجد زيت تنتن أملاخ يأمين كات تجرس أملاخ جمارن دم دام النسخاب على خزخون كأملاخ يخمو لومي بزت زارب كان ناجي أبير أبيوتنا خن السلاسلو أبيوتنا خن عيو حيل ختبنا ناجي أبير نتصلي علينا
بحيل منفس قدس كتبنا እግዚአብሔር እንጽልለና أبصت صباح تمولو يلكان لا خامو منفس قدس كاخمل أنا እግዚአብሔር እንጽልለና بأمنت እጅድ ማ እግዚአብሔር ናብ ቅድሜኻ ንቀርብ ኣለና ናምነካይና እግዚአብሔር እሙና አምላኽ ይኻስኻ እግዚአብሔር ናምነካይና ወአምላኽ እንሄ ነገራትና ሁሉ ናባኻነ ማዕቅቦለና እስኻ ኸዋልታና ንስኻ ኻጸግዕና እግዚአብሔር ካልእ ምንም የብልናን እግዚአብሔር ተዋጻና ንስኻ ኻሞ እግዚአብሔር በዝረድፍ ዝዊን እግዚአብሔር ካብቲ ዝነበረና ንልዓለ አጸቢቕና ንጽጋዓካ ኣለና ሽምካ ጽኑዕ ግንቢ ጻድቕ ድማ ናባኻ ጎይ ማዕቆብ ተባሂል ተጻሒፉሎ ንስኻ ማዕቆቢና ንስኻ ዕርድና እግዚአብሔር ንስኻ መከላኸሊናኻ እግዚአብሔር ንስምካ አሚኑ ዝሓፈረ የለን እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር አቦዬ ተመስገን ምእታውና ተባረኽ ስለ ዘለኻ ምውፃና ተባረኽ ስለ ዘለኻ ተመስገን እግዚአብሔር ኣብዚ ኸድናዮ ምሳና ተሳሊና ስለ ዘለኻ ተመስገን እግዚአብሔር ምሳና ስለ ዘለኻ ተመስገን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ስለ ትትፈትዎ ወድኻ አሜን እግዚአብሔር እልልታን ጨብጨባን እስኪ ኢየሱስ ጎይታይ አምላኽ መስገን ቃል እግዚአብሔር ተዛሪብና ለና እምነት ሰባት ክንከውን አሜን አመንኩ ስለዚህ ድማ ተዛረብኩ ኢሉ አሜን ጎይታይ ይባረክ ንምእማነይ ድማ ደግፍ ኢልዎ ንምእማነይ ተታገርዎ ደግፈኒ ኢልዎ ሽዑ ወድ ድማ ከም ተፈወሰን ፈልጢና እግዚአብሔር ብዘይ እምነት ድማ ሓንቲ ነገር ከም ዘይ ንገብር ንፈልጢና እሞ እግዚአብሔር ይርዳአና አሜን ይናኸነ ልዕሊና እሞ በረኸት ተባሪኽና ንውዲና እግዚአብሔር አምላክ እስራኤል ይባርኩም ምውፃእኹምን ምእታውኩምን እግዚአብሔር ይባርክ ትሕዝቶኹም ቆፈኹም ቤትኩም ኩሉ እግዚአብሔር ተባረኸ ይኹን እዚ ብስም አብ ብስም ወልድ ብስም መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊኹም የንብሮ ኣለኹ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተባረኽኩም ኩኑ አሜን ጎይታ ይባርኩም ንጸሊ ቃል እግዚአብሔር ድማ ንንብብ አሜን ጥራይ ኩናብ ጎኔ ኣይትፋለየኒ ኣጸቢቐ እፈልጥ ክንተ ዋፅዓኒ ጥራይ ኩናብ ጎኔ